پلیں بلوچ راج، بازیں مردمے ہمے گپے جستا کنت کہ پی زیڈ اے اور شاہد ءِ درمیان ءَ آخر بوتا چی؟ اے دوئیں سنگت نہ بلکیں براس بوتگاں۔ چیا اے زاراں؟ شاہد ءَ را پی زیڈ ءَ وتی سور ءَ توار نہ کو، ہمے واسطہ زاراں۔ مرچی ہرچ گپے منی و شاہد ءِ درمیان ءَ بوتا، مرچی درائیں گپ شمئے دیما ایر کنگ باں اور شما فیصلہ بکنے کہ من غلط آں یا شاہد غلط آں یا کہ۔ السلام علیکم مہروان چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، یک برے پدا پی زیڈ ءَ، بلوچی زبان ءِ یک ٹک ٹوکرے پی زیڈ، آئی ءَ یک ویڈیو یل داتا کہ شاہد رند ءَ منی چینل دزی کتا و بازیں ویڈیو تہا گپ و کار گوشتگ و بازیں ٹک ٹوکراں استیں شاہد رند ءِ حق ءَ پدا ویڈیو بنائینتگ کہ بزاں شاہد رند ہچ میاری نہ ایں، اے وت پروپیگنڈا کنگا ایں و مرچی ویڈیو مئے ہم ہمشی سرا ایں، شمئے ہیالاں پی زیڈ پروپیگنڈا کنگا ایں یا حقیقت ءَ پی زیڈ چینل دزی کنگ بوتا؟ اے بابت ءَ شما کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے۔ و مہروان چاروکاں، ما گوشیں بایدیں سوشل میڈیا توکا یکے دومی ءَ الزام جنگ مہ بی، اگر ہر کسی مسئلہ ءِ چیزے بی، آ وتی مسئلہ ہاں پہ شریں وڑیا حل بکناں و سوشل میڈیا ءِ پروپیگنڈا اے چیز شریں چیز نہ آں۔ و اگاں کسیا کہ مئے ویڈیو دوست بو، لائک، شیئر و سبسکرائب الم بکنے۔ ہر کجیں وش و وشحال باتیں، وشیاں نود چون سرا ساحل و ساچن باتاں، اللہ ءِ میاریں۔ غلط ایں۔ درستاں چہ ساری من شمارا اے گوشگ لوٹاں، شما درست زانے کہ منا یوٹیوب چینل بوتا، من وتی یوٹیوب چینل توکا ویڈیو بنائینتا۔ بلے من استے چینل ءَ رندا اتکگاں، شاہد یوٹیوب ءَ پیسرا بوتا۔ گڑا ہمے وجہ ءَ چہ شاہد ءَ من، بلے منی استیں ویورز ماشاءاللہ انچو باز بوتگاں، دیما روگا بوتگاں۔ گڑا شاہد ءَ منا گوشتا کہ تئی چینل ءَ من مونیٹائز کنائیناں، باسط وفا نامیں مردمے منا ہست، تئی چینل ءَ مونیٹائز کن ترا داں۔ من وتی چینل دات، بھروسہ کت۔ من وتی چینل دات، بھروسہ کت۔ دیر نہ بو، زو بو، یک روچے من چاراں منی چینل گار ایں۔ من میسج کناں باسط وفا ءَ، واجہ باسط وفا منی چینل گار ایں۔ گوشی تئی چینل ہیک بوتا۔ منی چینل توکا چکیں بلائیں مال و مڈی نیست کہ منی چینل ہیک بیتے۔ منی چینل توکا زیادہ زیادہ 30 ڈالر مانے، مونیٹائز بوتا، 6500 سبسکرائبر انتے، کئے ہیک کنتے؟ من دل صفا من گو بلکنا ہیک بوتا۔ اللہ پاک زانت کہ من انچکا بھی شک نہ کرت، من گو بلکنا ہیک بوتا۔ من گو منی براس وڑے بکن، ریکوری بکن، چیا کہ من محنت کرتا۔ من کجا کجا نشتگوں ویڈیو بنائیتا، کجا کجا نشتگوں ولاگ بنائیتا۔ چکا محنت کرتا من ایشانی واسطہ، بلیدہ سنگانی سرا من شتگوں، کوہانی سرا من شتگوں۔ تنا وترا کشتا، تہنا من شتگوں، ویڈیو ولاگ بنائیتا، محنت کرتا، منی محنت چیزا واپس منا بیار بدے۔ آرگ نبو، منا سک درد بو، بلے منا اللہ پاک زانت، منا کسی سرا شک نبوت، من گو مسئلہ نہ شتا۔ بلے من چینل ءَ سرچ کناں، نام بدلے، منی چینل ءِ نام نوں بدلے، پبجی ءِ ویڈیو پیداکاں۔ من گو بلکہ دگہ قومیا زرتا با۔ نوں مرچی کہ روچا من رواں وتی چینل ءَ چاراں، باسط وفا ویڈیو دئیگا منی چینل ءِ توکا۔ گڑا منا وتی چینل ءِ قرآن ءِ قسم ءَ درد نہ بو۔ منا درد بوت کہ چینل منی کیا برتا، باسط وفا۔ ایشی ءِ مطلب ایش کہ باسط وفا، شاہد رند، شما منی چینل برتا اور پروپیگنڈا کرتا۔ اگاں یک انسانے تی چینل ءِ پشتا چش کنت، گڑا ہا انسان تی کشارینگا بھی دیر نہ جاں۔ اگاں باندا روچے منا نقصان ات، گڑا منی نقصان ءَ شاہد رند و ہمے مردماں چے بزانیت۔